پہلوں پیار نہ ݙیویں ہا، پہلوں پیار نہ ݙیویں ہا، تاں دلبر کیوں دل لڳے۔ چھلے والا چھل کے کوئی ویس وکھا کر وڳے۔ سانوں کہیں نہ آکھیا تاں دلبر دل دا ٹھڳے۔ حمل ہݨ سدھ پیاسے، واقف ناسے اڳے۔ اے کلام آ مبارک چوہاݨ جو، جيڪو سعودي عرب جدي ۾ رهندو آ، ان جو نئون ڪلام پيا ٻڌايون. او کر قصہ ڪهڙا ڏسان. هن ڪلام لاءِ خاص فرمائش آ سائين بگن شاهه جي، سائين حاڪم علي شاهه جي ۽ راجا سائين جي ۽ اسان جو فقير درگاهه جو محمد عرس. او کر قصہ ڪهڙا ڏسان، میں تساں کوں پیار دا، ہر ودا ݙکھ سور سانڈھی میں تاں اپݨے یار دا، ہر ودا ݙکھ سور سانڈھی میں تاں اپݨے یار دا۔ او کر قصہ ڪهڙا ڏسان، او کر قصہ ڪهڙا ڏسان، تساں کوں میں پیار دا، ہر ودا ݙکھ سور سانڈھی میں تاں اپݨے یار دا، ہر ودا ݙکھ سور سانڈھی میں تاں اپݨے یار دا۔ آ گزر ڳئی بس گزر ڳئی، جیویں گزری ڳئی گزر۔ آ گزر ڳئی بس گزر ڳئی، جیویں گزری ڳئی گزر۔ او کیڑھا میں ہݨ کھولاں کھاتہ، او کیڑھا میں ہݨ کھولاں کھاتہ، میں مٹھے من ٹھار دا، ہر ودا ݙکھ سور سانڈھی میں تاں اپݨے یار دا، ہر ودا ݙکھ سور سانڈھی میں تاں اپݨے یار دا۔ او کر قصہ کیڑھا ݙساں، کر قصہ کیڑھا ݙساں، میں تساں کوں پیار دا، ہر ودا ݙکھ سور سانڈھی میں تاں اپݨے یار دا، ݙکھ سور سانڈھی اپݨے یار دا۔ مهرباني. آپ لاتس آپ پاتس، پیچ میں لڳ پیا۔ یار دا ودا۔ سائیں بگن شاہ جی مہربانی، ستو سائیں دعا۔ ہر ودا ݙکھ سور سانڈھی، میں تاں اپݨے یار دا۔ او کر قصہ کیڑھا ݙساں، کر قصہ کیڑھا ݙساں، تساکوں پیار دا۔ ہر ودا ݙکھ سور سانڈھی، میں تاں اپݨے یار دا۔ ہر ودا ݙکھ سور سانڈھی، میں تاں اپݨے یار دا۔ او پیا چھنݨ تے بس مبارک، کانک دستیر دا۔ او پیا چھنݨ تے بس مبارک، او پیا چھنݨ تے بس مبارک، کانک دستیر دا۔ او سبب او نہ پتہ، پیا اوندے بس کار دا۔ ہر ودا ݙکھ سور سانڈھی، میں تاں اپݨے یار۔